بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں سارے فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرن کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر دے ریٹ they وچ مزید کمی آئی ہے۔ تاں کجھ سارے دوست پچھدے پئن کہ سولر دے حوالے نال کیا پوزیشن رہسی اڳاں دی، تے جیڑھی ساݙی انفارمیشن ہے اوندے مطابق کہ سولر the rate کافی اڄ تاݨی کم تھی وینا ہے، لیکن کم نہیں تھیا، صرف شارٹیج چلدی پئی مارکیٹاں دے وچ، مال نارمل پوزیشن تے آندے پئن، اڳوں ذرا ڈیمانڈ کم ہے۔ تاں اوندے توں علاوہ ولا کاروباری جتنے وی ٻیٹھن تے ذرا مال نارمل پوزیشن دا منگویندے پئن کہ ریٹ کم نہ تھی ونڄے، کیونکہ جس ویلے وی مال آیا پیا ہووے، ریٹ کم تھی ونڄے تاں ول انہاں کاروباریاں کوں گھاٹے آندن مال دے وچ۔ تاں ایں وجہ دے اتے کوشش کرن کہ اتنا ہی مال منگوین یا جیڑھا بک تھی ونڄے یا جیڑھا وک ونڄے، تاں اوندے مطابق اتنا اتنا مال ہی آندے۔ بالکل پورا مال مارکیٹ دے وچ فی الحال کوئی نہیں۔ جس ویلے وی مارکیٹ دے وچ مال آسی، اگر پورا کھل کے آ پوندا تاں اے ریٹ پچھلے سابقہ ریٹاں توں وی پچھاں آ ڳئے ہوون ہا۔ تاں ایں وی مال آسی سہی ریٹ پچھاں تے، لیکن آہستہ آہستہ آسی۔ کافی لوگ انتظار کریندے پئن کہ کتنا کم تھیندے، کتنا کم تھیندے، لیکن ریٹ آسی، سابقہ ریٹاں توں وی تقریباً پچھاں آسی۔ تاں او یعنی کہ آہستہ آہستہ آسی، یکدم ہک دم نہیں آندا تلے۔ تاں ایندے توں علاوہ باقی وی او ݙساواں چا، اگر کوئی دوست لمبی بکنگ کراوݨا چاہون تاں ساݙے لیے دے وچ تاں ہائیمو 5 دی 555 والا مال ہے پیا، اوندی بکنگ تھی ویسی 46.5 روپے پر واٹ۔ ہک مہینے بعد اوکوں مال ملسی۔ اگر کوئی دوست خواہش مند ہووے تاں او بکنگ کروا سڳدے۔ تاں باقی ایندے توں علاوہ پوزیشن اڄ دی تہاکوں ݙساؤں ساݙے لیے دی، لونجی ہائیمو 6، 51 روپے پر واٹ، اور ایندے توں علاوہ لونجی ہائیمو 5، او وی 51 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ، او ہے 53 روپے پر واٹ، او وی بکنگ ریٹ تے مال انشاءاللہ ہفتے کوں مل ویسی، 2 ݙینہاں بعد۔ تے باقی ہے کینیڈین پی ٹائپ 550 واٹ، او ہے 50 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جنکو دا مال کافی ݙینہاں توں ہے غائب مارکیٹ دے وچ، ساݙے لیے دے وچ، تاں او وی یعنی کہ جس ٹائم we آسی اپڈیٹ کریسوں، لیکن اوندا جیڑھا ریٹ ݙسیندے، پر اگر کہیں دے کول فتح پور چوک اعظم ہے تاں 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ، اوندا وی 50 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دا وی مال مارکیٹ وچ مختلف جگہیں تے آئے پئن، تے اوندا این ٹائپ the 52 روپے اور پی ٹائپ the 50 روپے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر۔ جے اے دی وی پوزیشن جیڑھی اس ٹائم ہے، او وی مال دی تقریباً جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے، 48.5 روپے پر واٹ اور این ٹائپ the 52 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے پیا، او پہلے وی میں ہک اپڈیٹ دے وچ ݙسایا ہے کہ لونجی ہائیمو 7، او مال وی لیے دے وچ موجود ہے، اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں اوندا ریٹ ہے پیا 60 روپے پر واٹ۔ او وی مال حالے ہر بندے دے کولوں کوئی نہیں آیا، جس ٹائم we ہر بندے دے کولوں آیا، انشاءاللہ اوندا ریٹ we مزید کم تھی ویسی۔ اور ایندے توں علاوہ باقی وی انفارمیشن اگر کہیں دوست گھننی ہووے یا رابطہ کرنا ہووے تاں فون تے مزید کر گھنسن۔ واٹس ایپ تے کافی دوستاں دے میسج آئے کھڑن، لیکن اساں کم دے وچ مصروف ہونے، میں واٹس ایپ دے اتے کافی ݙینہاں توں جواب اساں کونے ݙے سڳے۔ تاں او فون دے اتے مزید اپݨا رابطہ کر گھنسن، جو چیز ہوسی پچھ گھنسن۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔